هڻ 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 ڊائلاگ هڻ. وڏيرا تون ڇا سمجهين ٿو اسان ڊڄڻ وارا آهيون. اڙي مان توکي ڪڏهن چيو تون ڊڄڻ وارو آن. اسان هاڻي به ٻاريون ٺاهي ڪٽي ڪٽي آيا آهيون اسان سمجهئي. اهو ته ڀلو ڪئي ٻاريون ٺاهي آيو آن پوء مان توکي ڇا ڪيان. پر پاڻي گهٽ آ. پاڻي گهٽ آ؟ ها. پاڻي وري ڊائلاگ ۾ ڪاڏو آيو. اڙي هاڻي وڌ ٿو ته رنب ڪنداسين سمجهه ڇو نٿو وڏيرا. تان ڪوئي عوام کي ڊائلاگ ٻڌايو. ها ڇو نه ڊائلاگ اهڙو هڻي ڏيکارينداسين ماشاءالله. بهترين هنن کي وڻي ويندو ڊائلاگ. وڻندو صحيح نه تاڙيون ته هڻندا نه ائين نه تاڙيون نه هڻن. الائي سائين هاڻي اسان جي ڇا خبر الائي ٺيڪ آ ٺيڪ آ تاڙيون هڻن جا نه هڻن. هي مائيڪ پڪڙ هڻ ڊائلاگ. شيرو شينهن جنهن جي به پويو پئي هولي گلا جهٽي وٺي. هولي گلا مائيڪ ڦاڙيندي مائيڪ. السلام عليڪم دوستو جيئن ته مان توهان جو دوست اسرار احمد ايري اڄ اسان کي سنگت گهڻا ميسيج ڪرن ٿا گهڻا واٽس ايپ ڪرن ٿا گهڻا ڪوئي ڪري نٿو پر اسان ائين چئون ٿا گهڻا رابطو ڪرن ٿا ۽ اسان جي سنگتن جي فرمائش آهي ڪي انهن جو اڄ ڊائلاگ بازي مقابلو ٿئي اسان پنهنجي پياري سنگت عبدالرزاق سومري کي گهرايون ٿا جيڪو توهان جي تاڙين جي گونج ۾ اچي ٿو تاڙيون ته ڪوئي نه وڄائيندو مون کي خبر آهي پر اچي ٿو ڊائلاگ بازي مقابلو ڪندو عبدالرزاق سومرو وعليڪم السلام سائين خوش آهيو خير آ ٻيو خير الحمدلله سائين ٿورو هيڏي هيڏي سڌو ٿيو نه ڪيمري تي ڪيمري تي کسي کسي وڃي جا ڇڏ سائين اري يار ڳالهايان نه ڊائلاگ ڪيئن هڻان باقي ها هڻ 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 ڊائلاگ هڻ وڏيرا تون ڇا سمجهين ٿو اسان ڊڄڻ وارا آهيون. اڙي مان توکي ڪڏهن چيو تون ڊڄڻ وارو آن. اسان هاڻي به ٻاريون ٺاهي ڪٽي ڪٽي آيا آهيون اسان سمجهئي. اهو ته ڀلو ڪئي ٻاريون ٺاهي آيو آن پوء مان توکي ڇا ڪيان. پر پاڻي گهٽ آ. پاڻي گهٽ آ؟ ها. پاڻي وري ڊائلاگ ۾ ڪاڏو آيو. اڙي هاڻي وڌ ٿو ته رنب ڪنداسين سمجهه ڇو نٿو وڏيرا. اهو رونبو وري ڪاڏو آيو. اڙي بابا اسان هارين کي اهو رونبو ياد هوندو نه سمجهه ڇو نٿو وڏيرا. پٽڪو پٽڪو سڌو ڪر پٽڪو لائي ٿي پٽڪو لائي ٿي رومبي جي وري ڳالهه آئي مان توکي چيم ڪوئي سنڌ ٽي وي جي لاء ڪجهه اسان جي يوٽيوب جي لاء ڪجهه ڊائلاگ هڻ فلمي ايڪٽر ڊائلاگ نه هڻائي بس گهڻو نه ڳالهاء گهڻو ٿي مان وڃان ٿو. اڙي وڃ نه بابا ڊائلاگ هڻ ڊائلاگ. اهو ڊائلاگ هنيو نه. اهو بس وري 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 چئو. ياد اهو هيو يار. ڪهڙو ڪهڙو مون کي وسري ويو. وڏيرا ٻاريون هاڻي ٺاهي ٺاهي اسان آياسي. اهو ڪهڙو ڊائلاگ آ بابا. بابا اسان جو اهو ڊائلاگ آ ٻارڙي جا آهيون نه وڻ ئي ته ٺيڪ آ نه ته پوء اسان وڃون ٿا. تر ٻار ٿي هي ڊائلاگ آ. اڙي گهرائي وري بيستي ڪرين ٿو. اڙي بيستي نه آهي اهو ڪهڙو ڊائلاگ آ. ڇو ڏي ٿو وڃون ٿا نه اسان. بس ٽر هن جي لاء ناظرين تان تاڙيون نه وڄائجو ڇو ته انهي کي ڊائلاگ نه آيو آ. هاڻي اسان پنهنجي پياري دوست علي شير لانگاهه کي گهرايون ٿا هو اچي اسان جي توهان جي تاڙين جي اسان جي نه توهان جي تاڙين جي گونج ۾ ڊائلاگ بازي مقابلو ڪئي علي شير لانگاهه. السلام عليڪم. وعليڪم السلام سائين ڇا حال آ خوش آهيو ٻيو خير. خير بهار امن سائين اسان هڪڙو پروگرام رکيو آ جي جي ڊائلاگ بازي مقابلي جو جي آئو جي توهان کي به ڊائلاگ هڻڻو آ عوام توهان کي به ڏسندي آ. يوٽيوب تي فيسبوڪ تي جاتي ڪاتي جي. تان ڪوئي عوام کي ڊائلاگ ٻڌايو. ها ڇو نه ڊائلاگ اهڙو هڻي ڏيکارينداسين ماشاءالله بهترين هنن کي وڻي ويندو ڊائلاگ. وڻندو صحيح نه تاڙيون ته هڻندا نه ائين نه تاڙيون نه هڻن. الائي سائين هاڻي اسان جي ڇا خبر الائي ٺيڪ آ ٺيڪ آ تاڙيون هڻن جا نه هڻن. هي مائيڪ پڪڙ هڻ ڊائلاگ. شيرو شينهن جنهن جي به پويو پئي هولي گلا جهٽي وٺي. هولي گلا مائيڪ ڦاڙيندي مائيڪ ڦاڙيندي وري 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 چئو. ڇو ته وڏا شير اهو شينهن آ، جنهن جي به پويان پئي، جهٽي وٺي. ڇا جهٽي وٺي ڙي؟ بس ڪجهه به مڙئي. هڪڙو اگهرو آيو، ها. اهو چئي پيو، اهو ٻارين تي ڊالوگ هنئي. ٻارين جو به هاڻي ڊالوگ هوندو آ. بابا اهو راهڪ ماڻهو هوندو، ان کي اها ئي خبر هوندي نه. تون وري چئين ٿو ائين جهٽي وٺي. جهٽي ڇا وٺي؟ جهٽي جا مثال ڳالهه ڪوئي به. وڃي ته ابا هيڏي ڇا حال آ خوش آ ٻيو خير آ ٻهاريون. آهي ته ائين سهي جهٽي ڇا وٺي جهٽي. بابا ٺيڪ آ تنهنجو ڊائلاگ عوام کي پسند آيو تنهنجي لاء ڪمينٽ ڪندا ٺيڪ آ تون هاڻي کسڪڻ واري ڪر تون آيو آ جهٽي وٽي هو آيو آ ٻاريون ٺاهي آيو آ تون الائي ڇا جهپڙين ٿو ٺيڪ آ صحيح آ صحيح آ ٺيڪ آ بابا تان هلو ناظرين جيئن ته اسان جا ٻاراڙي جا سنگت آهن. ٺيڪ آ نه اهي ڪوئي جهٽي وٺندو آ ڪوئي ٻاريون ٺاهي وٺندو آ اهڙي حساب سان هنن کان اسان هاڻي گهرائينداسين اسان شوڪت علي لانگاهه کي شوڪت علي لانگاهه تان اچو اسٽيج تي هاڻي اسان گهرايون ٿا. شوڪت علي لانگاهه کي تاڙيون بلڪل نه وڄائجو شوڪت علي لانگاهه. وعليڪم السلام سائين تان ڪهڙو ڊائلاگ هڻندو؟ وڏيرا واهه. ڪهڙو وڏيرا؟ اهو ئي سامهون جيڪو آهي. ها مان آهيان. ها هاڻ هاڻ. وڏيرا واهه تنهنجو ٽريڪٽر هلي پيو هر پيو هڻي ان کي مان سنگريٽ به نه ڏئي آيو آهين. اڙي تون وري منهنجي ٽريڪٽر کي ٽريڪٽر جي ڊرائيور کي سگريٽ ڇو نه ڏئي آيو آهين؟ ٽر ٻاهر ٿي. هي ڪوئي اچي ٿو ٻارين جو ڊالوگ هڻي ٿو ڪوئي اچي ٿو ٽريڪٽر جو هڻي ٿو هڪڙو ته آيو به نه. هاڻي ڪيئن ٿئي؟ هاڻي ڀلا مان ڊالوگ هڻان؟ اهو ٿورو دل تي هٿ رکجو منهنجو ڊائلاگ جيڪو آهي نه خطرناڪ آهي. هڻان؟ بچو بلوچستاني جو اير ڪاري تي پير. هاڻي مان به کسڪان. اسان جا تمام ويڊيو ڏسڻ جي لاء اسان جي YouTube channel Israr Ahri official کي سبسڪرائب ضرور ڪجو.